آقا جب سواری پہ بیٹھ گئے کہ تو پھر کیا ہوا؟ ایک دفعہ سبحان اللہ اونچی آواز میں کہہ دیں شب معراج میرے آقا بیٹھ گئے تھے جب سواری پر تو پھر واپس پلٹنے تک زمانہ ٹھہر جاتا ہے تو پھر واپس پلٹنے تک زمانہ ٹھہر جاتا ہے. اور ماشاءاللہ تسلیم صاحب اہل بیت کے گران اہل بیت کی بات کر رہے تھے حضرت علی حضرت محمد حسین کی. اور ایک ایسا شعر اس سے پہلے آپ نے سنا ہوگا کہ گواہی دے رہی ہے مسجد نبوی کی دیواریں گواہی دے رہی ہے مسجد نبوی کی دیواریں کہ نواسا ہو جو کندھوں پر تو نانا ٹھہر جاتا ہے. نواسا ہو جو کندھوں پر تو نانا ٹھہر جاتا ہے. دو شعر نسبت کے سیف الملوک کے پڑھ کے جاتا ہوں کیونکہ میری پہچان سیف الملوک سے بنی. پوری دنیا میں جو بھی لوگ جانتے ہیں قاری صاحب بھی انہوں نے مجھے فیس بک پر داد دی. سیف الملوک کے دو شعر نسبت کے پڑھ کے جاتا عملہ والے او لنگ لنگ جاندے محمد بخشا کامل پیر جنان ڈبر نہ دینا محمد بخشا کامل پیر جنان آجے اونا بھی بازیاں ماریاں نے جڑ ترس دے سن دید نو دنے راتی آجے اونا بھی باریاں ماریاں نے او محمد بوٹے سارا پر نبی پاک دیا سچیا یاریاں نے لوہے ترے پانی اتے کے او کتے بھی جنت جان محمد چنگیاں دے سنگ لگ دے. انشاءاللہ سلطان عتیق الرحمان اللہ تعالیٰ آپ کو بہت عزتیں برکتیں عطا فرمائے. آپ نے اچھا پڑھا اور بہت مناسب وقت کے لیے پڑھا. اب اس وقت اتنا ہی وقت تھا ورنہ آپ کو زیادہ سنتے. اور اس وقت تو عالم یہ ہے کہ وقت اتنا نازک ہو گیا ہے کہ اگر ایک شعر بھی آپ مزید پڑھ لیتے تو قاری صاحب آپ کے بھی خواب میں آ جاتے آج رات. تو مطلب انہوں نے اس چیز کا خیال رکھا. بہت اچھی بات ہے. میں عالمی شہرت یافتہ سنا خان قاری شاہ محمود کو
دعوت دے رہا ہوں تشریف لائیں اور نذرانہ عقیدت پیش کرنے کی سعادت حاصل کریں. کیونکہ وقت ایسا ہو گیا ہے اپنی بھی بانگ چکی جاتی ہے، ٹائم اتنا ہو گیا. اور میں انجمن عاشقان رسول باہلیان احمدان بہت دل دیا گہرائیاں نہ مبارکباد پیش کرنا. پوری محبت اور پیار جڑے قادری ساؤنڈ سسٹم انہوں دی پوری ٹیم نو میں مبارکباد پیش کرنا. بالخصوص حاجی محمد نواز گوندل صاحب جنہ دی سرپرستی یہ سارا سلسلہ ہوتا ہے، اور ساڈے عاطف بھائی ماشاءاللہ جنہ دی بڑی کوشش ہوئی، بلکہ ساری ٹیم دی انہوں دے جنہیں بھی احباب نے. اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے اللہ تعالیٰ انہوں نے اسی طرح ہر سال، دیکھو ہر سال ہی سلسلہ بڑھتا ہی جا رہا ہے، اور جتوں تک نظر جا رہی ہے حضور دے غلام بیٹھے نے، پاویں پہلے تھوڑے جے باہر پھر رہے ہوتے ہیں، لیکن جدوں روشنی آ جاتی ہے پھر ساری شمع آ جاتی ہے، پھر پروانے بھی آ جاتے ہیں. اور میں یقین کرو کہ دیکھ رہا سا یاب بھائی لائیو ماشاءاللہ قادری ساؤنڈ سسٹم والے ہر میں یہ بڑا اچھا اللہ تعالیٰ تو برکت دے جڑے لوگ پہنچ نہیں سکتے وہ لائیو دیکھتے نہیں. پہلے ایسے دیکھ رہے سا کچھ لوگ ادھر ادھر ادھر، لیکن جدوں شمع سٹیج تے تشریف لے آئی تو پروانے بھی آ گئے. قبلہ کلندر دوران حق خطیب حسین علی بادشاہ سرکار جڑے پاکستان نہیں بلکہ پوری دنیا تے جن حضور دے غلام نے سب دے دلان دی دھڑکن نے، اللہ تعالیٰ آپ دا سایہ سلامت رکھے. اور جن لوگ شفا یاب ہو گئے اللہ تعالیٰ، اور انہاں دی دعا بھی یہی ہے کہ عشق سرکار کی شمع جلا لو دل میں. سبحان اللہ دا اپنی بان چوک کے کہہ دو سبحان اللہ، ہاتھ سجا چوک کے بلند آواز میں عشق سرکار کی شمع جلا لو دل میں، بعد مرنے کے لحظ میں بھی اجالا ہو. تو اے دعا ہوندی ہے کلندر دوران حق خطیب حسین علی بادشاہ سرکار دی. اور آج دی محفل چ کیونکہ قدرتی گل ہے وقت بڑھتا ہی جاتا ہے، اور سلطان عتیق الرحمان ماشاءاللہ میں سنتا رہا فیس بک تے بڑے شوق نہ لگن نہ کلام. دیکھو ہر بندہ کوئی نہ کوئی کلام پڑھتا ہے، لیکن میاں صاحب کا کلام ماشاءاللہ میاں محمد بخش رحمۃ اللہ تعالیٰ نے مختلف جگہ تے میں سنتا رہا. بہت خوشی ہے، اللہ تعالیٰ عزت اور برکت دے. ملک قاسم صاحب دیا محبتاں، جاسم صاحب دیا محبتاں تھوڑے نال نے، اور اسپیشلی قبلہ پیر صاحب دی دعا نال ہے، بلال بھائی ورگے محبت والے نال نے. انشاءاللہ اللہ برکت. سب تو وڈی گل ہے کہ جدوں اللہ دے ولی دا کلام بندہ پڑھدا رہے شوق نال، اس کلام دی بھی بڑیاں برکتاں نے. تے میں مبارکباد جناب پیش کرنا جوری اختر صاحب ماشاءاللہ تعالیٰ کروں سو ملک صاحب اللہ تانوں عزت برکت دے. اور بھی بہت سارے مہمان آج دی محفل تشریف لے آئے. ملک تاج صاحب بھی تشریف فرمان ہے ماشاءاللہ، سارے بھائی وسیم صاحب بھی تشریف فرمان ہے. جن خرم بھائی اسلام آباد تو اسپیشلی اس محفل چاہے ہیں، اللہ سب کا آنا قبول فرمائے. کیونکہ وقت کافی ہو گیا ہے اور یہ ساری محبت ہے اور نماز فرض ہے. ٹھیک ہے، سرکار نے دعا بھی فرمانی ہے اور دم بھی فرمانا ہے. ضروری نہیں کوئی اللہ پاک کسی بندے کو ایسی عزت بھی دے دینا ہے وہ ایک بھی کلام پڑھ لے تو کافی ہے. اور یہ سرکار کا کرم ہے. اور
ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀਆਂ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਹਸਤੀਆਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨੇ। ਮੈਂ ਜਿਹੜੀਆਂ ਮੈਨੂੰ ਆਤਿਫ ਭਾਈ ਨੇ ਕਿਹਾ ਉਹ ਕਲਾਮ ਕਾਫੀ ਲੰਬਾ ਹੈ ਤੇ ਉਹ ਅਗਰ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ ਤਾਂ ਬਾਕੀ ਕਲਾਮ ਫਿਰ ਰਹਿ ਜਾਣਗੇ। ਇੱਕ ਮਨਕਬਤ ਹੈ, ਬਿਲਕੁਲ ਨਵੀਂ ਮਨਕਬਤ ਹੈ, ਸਿਰਫ ਮੇਰੇ ਮੋਬਾਈਲ 'ਚ ਜਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਮੈਨੂੰ ਭੇਜੀ ਉਹਨਾਂ ਦੇ ਮੋਬਾਈਲ 'ਚ, ਹਲੇ ਹੋਰ ਕਿਸੇ ਮੋਬਾਈਲ 'ਚ ਨਹੀਂ ਜਾਂ ਕਿਸੇ ਵੀਡੀਓ 'ਚ ਨਹੀਂ। ਔਰ ਉਹਦਾ ਉਨਵਾਨ ਮੌਲਾ ਅਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚੋਂ ਮਨਕਬਤ ਹੈ ਤੇ ਉਹਦਾ ਉਨਵਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਦੀਵਾਨਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ। ਤੇ ਉਹ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਇੱਕ ਦੋ ਸ਼ੇਰ ਅਗਰ ਵਕਤ ਨੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਜੀ तो मैं पेश करांगा। एक कुर्बान जमाना है ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵੀ फरमाइश है, गल सारी सरकार दी है ਉਹਦੇ ਵਾਸਤੇ भी फरमाइश है, ਜਿਹੜਾ सरकार दो आलम ਦਾ सवाली ਹੋਵੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ फरमाइश है, हक मुहम्मद या मुहम्मद ਉਹਦੇ ਵਾਸਤੇ भी। मैं सारियां दस रहा ਤੇ ਜਿਹੜੀ ਜਿਹੜੀ पढ़ी गई इंशाअल्लाह मैं हाजिरी पेश करा। ठीक है, कोई मैं पेश कर देना। दरूद पाक एक बारी सजा हाथ बुलंद करके सी आओ आखिर तक मेरे सारे भरा तुसी फ्रेश होवोगे तो मैं पढ़ांगा। हाथ खड़ा करके बुलंद आवाज सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैहि या मेरे भाई हरियां टोपियां वाले तुसी ते हाथ खड़ा करके लाजमी, क्योंकि तुसी 5 बजे भी फ्रेश हो, मुर्शिद फ्रेश है, गुलाम क्यों नहीं फ्रेश? हाथ खड़ा करके सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैहि या हबीब अल्लाह सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैहि या हबीब अल्लाह। डूब सकती तूफान की तुगयानी में जिसकी कश्ती हो मोहम्मद की निगहबानी में, जिसकी कश्ती हो मोहम्मद की निगहबानी में। ओ बड़े सजा चुके सल्लल्लाहु अलैहि या मेरी याद है इस महफिल से मैं कलाम पढ़िया या नबी सलाम अलैका, लेकिन मैं तो अभी भी पढ़ी जाना क्योंकि ये हुजूर दी गल है। ते अज मेरा दिल कर रहा महफिल भी हुई है, हुजूर दा गुलाम चाहते कि चेंज होंगे लेकिन जज्बा तो हुई है। जेड़े जवान जवान बैठे ने हाथ चौक के एक बार उच्ची कह दो सुभान अल्लाह, प्लीज थोड़ा सा वॉल्यूम ऊंचा करके उच्ची कहो सुभान अल्लाह। क्या बात है। ओ आखिरी जेड़ा ग्रुप है ओ आखिर ते एक बार तुसी रल के सारे उच्ची कहो सुभान अल्लाह। माशाअल्लाह। मैं एक कलाम पेश करने लगा, रल के हाथ उठा के सबने पढ़ना है। अल्लाह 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 जितना पावा है ना दोनों हाथ चोट के कहेगा अल्लाह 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 स्टेज आ रहे हो हाथ छोड़ के सारे
اللہ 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 بولو اللہ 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 کوئی مثل ٹھولتی کوئی مثل ٹھولتی کوئی مثل ٹھولتی کوئی مثل ٹھولتی اور چپ کر میرے علی چپ کر میرے علی ایک جا رہی بولتی اللہ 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 قسمت نو جگو دے کون چیر میرے آقا جا دونوں بازو لہرا کے کہنا چیر میرے آقا جا چیر میرے آقا جا میلاد مناؤ دے اللہ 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 بولو اللہ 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 تو یاد دیوانے دا تو یاد دیوانے دا تو یاد دیوانے دا چھوڑ بچھانے کو چھوڑ بچھانے کو ہنسنے ہنسنانے دا بولو ہاتھ اٹھا کے سامنے کہنے شرفی سلام علیکہ یا رسول سلام علیکہ شرفی سلام علیکہ صلوات اللہ علیکہ شرفی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ یاد نظیر کفی نظر اس لئے تو نشر پیدا جانا جگ راج بتاج کرے سر سے تجھ کو شہید سرا جانا اصفیت شمس خاکا اچھا اے کیس وفا اے اپنے کرم ہر سنہار جم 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 رم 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 ہر سنہار جم رم جم دود ادھر بگرا جانا البحر ولا الموج تگا البیکس گوفا گوش سجدار میں بگڑی لگا بوری نیا پار لگا جانا بوری نیا پار لگا جانا بوری نیا پار بوری نیا پار لگا جانا خوب فدا کا فضل ہر کا جب شولت ہر سن عشق اور تن عشق اور تن من تن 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 سن کو دیا یہ جان بچار چلا جانا جس خام آئے خام نوائے رضا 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 بس خام آئے خام نوائے رضا نہ یہ طرز میری نہ یہ رنگ میرا ارشاد رہی بانات
लाचार इसरा हसरा और जरा जिथे भी खड़ा बैठे दोनों हाथ लहरा के गएगा या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावत अलैका बोल या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावत मुख चंद बदर शाशानी पत शमकत तन रानी जुल्फत अख मस्तानी मखमूर अखी है नमन भरी इस सूरत लो मैं जाना दोनों हाथों के गले जाना था इस सूरत लो मैं इस सूरत लो मैं इस सूरत लो मैं जाना जाना थक जाती जहाना सच्ची आँख रब की बशाना जिस शान खुशाना शान सुबहान अल्लाह सा अजमल का मा अहसन का मा अकमल का इत मेरी अली सुबहान अल्लाह मा अजमल का मा अहसन का मा अकमल का किथ मेरे अली किथ तेरी सदा गुस्ताखियत किथ जाया मौला नबी सलाम अलैका या रसूल अलैका या हबीब सलाम अलैका सलावत मुझे मंजिल पूछे सब जाए थे मनबूदम नमीदान मुझे मंजिल पूछे सब जाए थे मनबूदम हर सूरत से बिस्मिल पूछे सब जाए थे मनबूदम हरी पैगल गाने से बदलते लाला रुख सारे सरापा आस दे दिल को सब जाए थे मनबूदम खुदा खुद मजलिस से अंदर ना लगा खुशरा खुदा खुद मजलिस से अंदर ना लगा और किसी का नाम नहीं थोड़ी आवाज उस कुत्ते तक पहुंच जाए जेड़ा खाके बनाना चाहता है दोनों हाथ उठा के कहना हक मुहम्मद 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 सब जाए थे मलबूदन बनबूदन या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका पता नहीं की गल है कुदरती गल है कुछ देर पहले ही कलाम आ गया गल सारी सरकार दी क्योंकि सारिया गल्लां दा अल्लाह ते जानदा है अल्लाह दा रसूल जानदा है एवें नहीं हर लब के आ गया ओ भाई तेरी है ना मेरी है आर दी है ना पार दी है
گل ساری نچ پالا تے نکتا چینی او جڑا کرن تو باز نہیں آتا اصل منافق جانی اس نو او جھوٹا پیار جتاؤندا تے مینوں دسیا کسے عشق دے مفتی جڑا مڑ مڑ اے فرماوندا آزم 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 جتھے دل لگ جاوے اتھے عیب نظر نہیں آتا کوئی دا رتبہ کوئی تولے کیڑا او ریس کرے جدے منہ وچوں رب بولے ہاتھ دونوں چھوکے اپنا حصہ ہر کسی نے پانا آر دیے نا پار دیے آر دیے نا پار دیے ہو آر دیے نا پار دیے کبے میرے کار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے نبیاں دے سردار دیے نبیاں دے سردار دیے امت دے غم خار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے عرشاں فرشاں والی ہر شے عرشاں فرشاں والی ہر شے تو جگ دے مختار دیے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 شان رسول اللہ لبیک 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 شان رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 شان رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک پرناتے پاک نامہ کل بھی تھا اور آج بھی تھا میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی تھا حتلا کو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے ان پر مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک سپاہ سالار ختم نبوت زندہ باد زندہ باد سپاہ سالار ختم نبوت زندہ باد زندہ باد سپاہ سالار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 شان رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ ابھی مجھے یہاں بھائی بتا رہے ہیں کہ سرکار نے یورپین پارلیمنٹ کو لکھ کے بھیجا ہے ایک لیٹر اور وہ اس پر میٹنگ بھی بلا رہے ہیں تو یہ کوئی شرمائے نہ دیکھیں ہمیشہ جب پہلے ختم نبوت کی بات ہوئی تب بھی اور آج یہ خاکوں کی بات ہوئی تب بھی کافی دیر سے اور اب ریٹن بھی ان کو لیٹر لکھا اب جو کھڑا بیٹھا ہے جہاں بھی اور یہاں پہ دیکھیں باتیں کرنے والے بہت ہیں حضور کے غلام آج کی محفل میں پہلے سے بھی ڈبل ہے تو اگر پہلے اتنی آواز تھی تو اب اتنی تو ہونی چاہیے دونوں ہاتھ اٹھا کے لبیک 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 شان رسول اللہ لبیک لبیک
عرشاں فرشاں والی ہر شے عرشاں فرشاں والی ہر شے تو جگ دے مختار دیے او جڑا نہیں پڑھدا میں نہ ویکھاں کیمرہ تے ویکھ لینا کل ساری سرکار دیے کل ساری سرکار دی ہاں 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 کل ساری سرکار دی ہاں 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 کل ساری سرکار دی منکرن میں ساڑ دی بھئی یہ تو پہلے تو بھی بات گیا منکرن میں کل ساڑ دی اوہ ہاتھ چوک کے کہہ سکتے ہو سنیاں دے سینے جدہ گھر گیا ہے دونوں ہاتھ چوکے کل ساری سرکار دی ہے کل ساری سرکار دی ہاں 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 کل ساری سرکار دی ہاں کل ساری سرکار دی کل ساری سرکار دی ہاں پوچھو ایسے عمر کا چھوڑے عثمان علی لوکی کہتے نبی گل ہو نبی گل نہیں 1400 سال پہلے پوچھو ایسی عمر تو چھوڑے عثمان علی کی لذت زیدار دیے کی لذت زیدار دیے خدا دی قسم وہ بھی ہوئی کل ساری سرکار دی کل ساری سرکار دی ہاں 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 کل ساری سرکار دی ہاں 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 کل ساری سرکار دی ہاں کل ساری سرکار دی کلا نہیں یہ عاجز کہتا کلے نہیں ہے حق حبیب علی بادشاہ سرکار کہندے کلا نہیں کاری شاہد کہندے اور میں دنیا پھر کے آیا دیکھ کے آیا دنیا نارے مار دیے احمدال چاند والے جتھوں بھی ہاتھ چوکے دنیا نارے مار دیے ساری سرکار دی گل ساری سرکار دی ہاں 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 گل ساری سرکار دی ہاں گل ساری سرکار دی گل ساری سرکار دی ہاں گل ساری سرکار دی ہاں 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 گل ساری سرکار دی جدو گل ساری سرکار دی ہے پھر چک چک کے کیوں نہ کہیے کہندا ہے ساسا محمد کہندا ہے ساسا محمد حق محمد یا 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 محمد حق محمد بابا ہاتھ چک کے کہہ حق محمد یا محمد حق محمد یا محمد اللہ کرے تہاڈی آواز پوری دنیا دیکھو لائیو چل رہی ہے پوری دنیا جا رہی ہے تسی بولو گے اچھا محمد کہنا بول دو بری چم دے محمد محمد حق محمد یا محمد حق محمد یا وہ جڑا بیچ گروپ کھڑا ہے پلیز آپ دونوں کھڑے کر کے کہو ہاں حق محمد یا محمد حق محمد حق محمد حق محمد یا محمد کہندا ہے ساسا محمد کہندا ہے ساسا محمد کہندا ہے خطیب حسین علی بادشاہ سرکار دا بھی سارے غلاماں دا بھی میرا بھی تہاڈا بھی پوری دنیا چ جتھے یا رسول اللہ کہنا لے سارے دا کہندا ہے ساسا محمد کہندا ہے ساسا محمد حق محمد یا محمد حق محمد یا محمد حق
محمد یا محمد حق محمد یا محمد مکھڑا سونا فاڑانی مکھڑا سونا فاڑانی پاغ جس دی ہے پیشانی پاغ جس دی ہے پیشانی پاغ جس دی ہے پیشانی کتانو پھیلا محمد کتانو پھیلا محمد کتانو اور تسی کلے نہیں پہاڑ بھی شجر بھی او درخت جڑا دوڑدا آیا سی وہ بھی کہندا آ رہا سی حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد حق محمد حق محمد حق محمد حق محمد یا محمد حق محمد یا محمد اور تو جنیا مرضی کوششاں کر لے چپکے یا چل چپا حلیمہ چپکے یا چل چپا حلیمہ ہو گئی خوشحال حلیمہ چپکے یا چل چپا حلیمہ ہو گئی خوشحال حلیمہ چپکے یا چل چپا حلیمہ ہو گئی خوشحال حلیمہ اس ڈر تو ادھار نہیں رکھ دے چکیا جاتا چپال حلیمہ ہو گئی خوشحال حلیمہ کیویں جتا خوب رجا محمد جتا خوب رجا محمد جتا خوب رجا جتا خوب رجا محمد جتا خوب رجا محمد جتا خوب رجا محمد جتا رجا محمد جتا اور کیوں نہ کبھی سنی دا بچہ کیوں نہ کبھی حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد حق محمد حق محمد یا محمد حق محمد حق محمد اچھا میں تو تانوں کہہ رہا نا بار بار اے اللہ کرے ویڈیو تسی اپنی آپ ہی رکھو اے کوئی چنگا کام کیتا ہے اور موقع تے کیتا ہے اسی ورد کرتے رہیے حق محمد بولو تے صحیح حق محمد ڈوبیا سورج موڑ دکھایا مدینے والے نے ڈوبیا سورج موڑ دکھایا ڈوبیا سورج موڑ دکھایا چل بھی سونے توڑ دکھایا چل بھی سونے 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 او جڑے درخت جو جڑے جا کے کیا تینوں اللہ دا رسول بلا رہا ہے او درخت میں نے اج چھومیا تے حضور ال جا رہا ہے تے کی کہندا جا رہا ہے کتا رخ ٹرا محمد کتا رخ ٹرا محمد کتا رخ ٹرا محمد کتا رخ ٹرا پیچھے کتا رخ ٹرا محمد کتا رخ ٹرا محمد کتا رخ ٹرا محمد اچھا کتا رخ ٹرا محمد لیکن وہ درخت کی کہتا جا رہا ہے حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد حق محمد حق محمد حق محمد حق محمد حق محمد یا محمد حق محمد یا محمد بھائی سانو بہت بحث ہو جاتی اسی تے منن والے نہ اسی ضدیاں نہ بحث کرن والے اسی من لینا اسی ان ڈٹھیا من لینا ساڈا تے ایمان عاجز اسی گل تے مان شاہد کوئی بحث نہیں تو کہنا نماز پڑھ لے قرآن پڑھ لیا سجدے دے لے خیرات کر لی تینوں انہاں تے مان ہے
हुजूर दे गुलामां नूं केड़ी गल ते मान साडा ते ईमान अज इसे गल ते मान शाहिद साडा ते ईमान अज इसे गल ते मान शाहिद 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 ओ मन्निया सी गुनाहगार सियाकार बदकार लेकिन साडा यकीन है तू जिन्नी मर्जी बकवास करी जा साडा यकीन है लैला बख्शा मोहम्मद लैला बख्शा मोहम्मद लैला बख्शा मोहम्मद लैला भाई जिदा यकीन है कैमरा घुमा लो कैमरा घुमाओ जिदा यकीन है दोनों हाथ छुप के कहेगा लैला बख्शा मोहम्मद लैला लैला बख्शा मोहम्मद लैला हक मोहम्मद हक मोहम्मद محمد یا محمد حق محمد یا محمد حق محمد یا محمد آر دیے نا پار دیے کپے پہ تار دیے اور دونوں ہاتھوں پہ انصاری سرکار دیے سرکار دیے ساری سرکار دیے گل ساری سرکار دیے ہاں گل ساری سرکار دیے ایک شیر سرکار فرما رہے ہیں اس موقع تے یہ نال جوڑ کے پڑھ دو ایک شیر اس تو بعد میں پڑھاں گا غلام پنج دن جڑا جڑا ہے آ چکے ماشاءاللہ ویسے کچھ ہے مینوں پتہ ساری صرف دیکھی دا کہ دھیان کیدا ہے غلام پنج تن سجا چوکے کہہ دے ہور اچھی کہہ دے تھوڑا جا ہور اچھی کہہ دے گل ہے کہ میری واری آندی ہے اس ٹائم تے ٹھلا ٹھلا بندہ مینوں نظر آ جاندا دوروں ہی لیکن اج دی محفل خدا دی قسم جدوں دے بیٹھے ہیں کھلی کھلی ہے او دی وجہ انتظامیہ کھلی ہے کھلیا چہرہ سٹیج تے تشریف فرمایا اس وجہ تو محفل کھلی ہے اور آپ کا حکم ہے ایک شعر ہاں زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا میرے سارے بھرا دونوں ہاتھ چک کے کہیں گے محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا زمین ایسا میں کوئی کھڑے نہیں
تہاڈی فرمائش میں ضرور پڑھاں گا لیکن پہلے غلام پنج تن تے جشن سونے دے سرکار دا حکم ہوندا ہے ہاں غلام پنج تن پڑھ کے روائے ہو تو آ میری غلام پنج تن پڑھ کے یارا حیدر غلام پنج تن پڑھ کے روائے ہو تو آ میری نبی دے کرتی الفت وچ نبی دے کرتی الفت وچ ہووے ہستی سنا میری غلام پنج تن پڑھ کے روائے ہو غلام پنج تن پڑھ کے روائے ہو دعا میری لبے میرے عمل وچ روشنی پاکاں تے سچیاں دی ہاتھ تو نہ چکو ملے خیرات مینوں ہر گھڑی سہارا دے بچیاں دی ملے خیرات مینوں ہر گھڑی سہارا دے بچیاں دی ملے خیرات مینوں ہر گھڑی سہارا دے بچیاں میرے مولا تیرے بسے ہو التجا میری غلام پنج تن پڑھ کے روائے ہو دعا میری غلام پنج تن پڑھ کے روائے ہو دعا میری ہر ایک مشکل چ لائے علی جنہیں نجف شریف جانا ہے ہاتھ چوکے غلام بن کے نجف دے بادشاہ اپنی گلی میں غلام بن کے نجف دے بادشاہ اپنی گلی میں غلام بن کے نجف دے بادشاہ نماز عشق ہو گئے نماز عشق ہو گئے نجف جا کے بتا میری غلام پنج تن پڑھ کے روائے ہو دعا میری غلام پنج تن پڑھ کے روائے ہو دعا میری جے محبوب آقا دے نسبت ہے جڑے محبوب آقا دے نال نسبت جڑا مولا علی دے گھر دا نوکر ہے ایتھے وہی کھڑا ہے ہاتھ چوک کے کہیے علی دے گھر دا نوکر ہاں علی دے گھر دا نوکر علی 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 دے گھر دا نوکر علی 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 دے گھر دا نوکر نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری علی دے گھر دا نوکر علی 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 سنی بولی سمجھ بولا علی مولا علی مولا سنی بولی سمجھ بولا علی مولا علی مولا کلی بولی ہاتھ کھڑا کر کے کلی بولی سمجھ بولا علی مولا
अहमद बोला अली मौला अली मौला अली देखा नौकर इमाम नाल निस्बत है फवादाले सब गुलाम नाल निस्बत है नजब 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 नजीबान है मेरा नजब नजीबान है मेरा हैदरी नजब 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 हैदरी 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 पता है हैदरी पाया रब दिशों में से कई बार आसमाया मौला अली दा नारा लावे फौजी ते दुश्मन बार्डर तो भज जावे इत्थे हुजूर दे गुलाम जिन्ना जोर है हाथ चुके नारे हैदर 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 या भाई इंग्लैंड पढ़िया सी इबलीस नूं अग लग जांदी अग ते भाई आपे ही लगनी है उन्हें कहना 4-25 हो गए ये तो खिले खड़े ने मैं तो कोई होर दुआ की मेरे मुंह ते पै गई ये तो हले भी खिले ने और हुजूर दा गुलाम तो मर के भी खिलिया है ते तेनू मैं दस दिया इबलीस नूं अग लग जांदी इबलीस नूं अग लग जांदी और जेड़े मेरे भरा ने हाथ बन्ने ने हाथ चौके हाथ नहीं बन्ने इबलीस नूं अग लग जांदी इबलीस नूं अग लग जांदी ओदे चेले चमचे सड़ दे ओदे चेले चमचे कारी साहब कदों अहमदाल अंजुमन आशिकाने रसूल दी महफिल होवे ते हा खतीब हुसैन अली बादशाह सरकार दी सदारत होवे ते 4:25 पाकिस्तानी टाइम होवे हुजूर दे गुलाम खिले होण ते फिर आपे ही इबलीस नूं अग लग जांदी इबलीस नूं अग लग इबलीस नूं अग लग इबलीस नूं अग लग ओ ते चेले चमचे सड़ दे कारी साहब कदों मैं क्या 4:25 हुण ते यार 26 हो गए जदों आशिक सारे सच जदों आशिक सारे सच सरकार दा जश्न मनाउंदे जदों आशिक सारे सच जदों आशिक सारे सच सरकार दा जश्न जदों आशिक सारे सच जदों आशिक सारे सच जदों आशिक सारे हक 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 सच्चे सच्चे चेले चमचे अभी शायद मैं ज्यादा ही कर देती चुटकी चूंडी जी है वो चेले चमचे सड़ दे इन्ना टाइम हो जाए ते हुजूर दा गुलाम खिलिया और कभी हुजूर दे गुलाम नूं वेखी ये तो मर के भी खिलिया है ओ जदों आशिक सारे सच बच के जदों आशिक सारे कोई रावलपिंडी तो पिंडी गेट तो खोड़ तो इस्लामाबाद तो मैं बिल्कुल जिथों जिथों भी आया है अयाब भाई कहते हैं एक बारी फिर और मैं तो 6 बारी फिर पढ़ांगा
ہاتھ چکو ابلیس اگ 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 ابلیس اگ لگ جاندی ابلیس اگ لگ جاندی اودے چیلے چمچے سڑ دے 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 سرکار نے جڑی گل کرتی وہ ویچی ہے وہ میں کروں ہی نہیں وہ دے بچے چمچے سڑ دے جد عاشق سارے سچ بچ جد عاشق سارے سچ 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 حق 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 سچ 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 عاشق سارے سچ بچ جد عاشق سارے سچ بچ سرکار دا جشن مناؤندے جد عاشق سچ بچ جد عاشق سارے وچ قبر حشر دے اونا تے پنج تن دا سایہ ہونا علی علی کہنا ہے ہمیشہ تر و تازہ رہندا ہے انہوں خشکی نہیں ہوئی یار مولا علی علی کہنا ہے انہوں خشکی نہیں ہوئی یہ ہوں توجہ کر لینا میری کرتے ٹھیک ہے اتھے سارے آئے نے اتھے سارے آئے نے حضور دے غلام تے جڑا چاکدہ نہیں دونوں ہاتھ چوکے وچ قبر حشر دے ہونا پنج تن دا سایہ ہونا قاری صاحب کنا دے اور لگتا ہے کوئی ادھر کھڑا ہے کوئی ادھر کھڑا ہے کوئی سٹیج تے کھڑا ہے تے دونوں ہاتھ چوکے او جڑے حیدر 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 او جڑے حیدر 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 ساڑھے چار تک کا سرکار کا حکم سی اور ساڑھے چار میرے نبی لجپال دیاں کیا باتاں آمین پاک دلال دیا کیا باتاں آمین پاک دلال دیا کیا باتاں ہاتھوں کے سارے میرے نبی لجپال دیا کیا باتاں آمین پاک دلال دیا کیا باتاں پاک دلال دیا کیا باتاں سرکار آپ دی اجازت میں ایک بابے دی پڑھتی ہوئی اور دوجے بابے دی نام پڑھی انہاں دی لڑائی ہوئی تو فون میں نہیں آنے ایک شیر ہاں میں بھی مدینے کچھاں بڑی گل بڑی کچھاں خواب بھی آ گیا چوکے میں بھی مدینے کچھاں بڑی گل بڑی کچھاں میں بھی مدینے کچھاں بڑی گل بڑی کچھاں میں بھی مدینے کچھاں بڑی گل بڑی کچھاں گل بڑی کچھاں گل بڑی کچھاں آقا جی او میں کرم تے اچھا بڑی گل بڑی کچھاں او میں کرم تے اچھا بڑی گل بڑی کچھاں او میں کرم تے اچھا بڑی کچھاں عمرے دی ٹکٹ تے قرآن دازی بھی ہون لگی ہے آخری شیر
اچھا سجا پھر شرمدینے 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 مٹھی بھی اچھا سجا پھر شرمدینے شرمدینے ویزا لگ جائے ٹکٹ کے ہو جائے نسی نسی میں بڑا کچھا بڑی گل بڑی کچھا نسی نسی میں بڑا کچھا بڑی گل بڑی کچھا ہو گئے کرم تے اچھا کچھا بڑی کچھا ہمارا کھا کے بلالا کا تانا لیندہ سی مال کھا کے بلالا کا تانا لیندہ کعبے دی چھت تے کھڑا ہو کے ہو لیندہ سی میں اس لیے مختصر کر رہا کیونکہ وقت زیادہ ہوتا جا رہا ہے. ایک جڑا آپ کا پسندیدہ کلام ہے خدا پہلا تے دوسرا شعر خاک سورج سے اندھیروں کا ازالہ ہوگا خاک سورج سے اندھیروں کا ازالہ ہوگا. بڑا خاص بیلا ہے اور ٹائم بھی بڑا خاص ہے. خاک سورج سے اندھیروں کا ازالہ ہوگا. آپ آئے یا کجی آپ آئے تو میرے گھر اجالا ہوگا. آپ آئے میرے گھر اجالا ہوگا. آپ اے ہستی صبح ہوئے دوپہر ہوئے شام ہوئے ادھی رات ہوئے وہ لوگوں کو ایک پیغام دے جاندی ہے. عشق سرکار کی ایک شمع جلا لو عشق سرکار کی ایک شمع جلالو دل میں زندگی دا پتہ کوئی نہیں. عشق سرکار کی ایک شمع جلا بعد مرنے لحد میں بھی اجالا ہوگا. بعد مرنے لحد میں بھی اجالا ہوگا. بعد مرنے نور آنکھوں تو چہرے اجالے ہوں گے. نور آنکھوں تو چہرے
جڑا بندہ صبح دوپہر شام مخلوق خدا دی خدمت کردا ہے نور آنکھوں میں تو چہروں جانے مصطفیٰ والوں کے انداز نرالے ہو گئے مصطفیٰ والوں کے انداز نرالے عملہ والے لنگ لنگ جاندے تے غافل ہوتے کھاندے اور ڈبن نہ دین محمد بخشا کامل پیر جی نہ دے تے لو یار حوالے رب دے میلے چھاڑ دے نہ دے اس دن عید مبارک ہی اسی جس دن پھر پھر کرم ہو گیا میں مدینے چلا پھر کرم ہو گیا میں مدینے چلا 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 جھومتا جھومتا ساجد قادری صاحب دا نکل آیا میں بیکھیا دے ادھر اسی میں پتہ نہیں سی میں تو ساؤنڈ دی تعریف کیتی ہے کہ ساؤنڈ سونا چلایا ہے ایڈا سونا چلایا ہے کہ مدینے والے نے بلا ہی لیا ہے ہاتھ چکو پھر کرم ہو گیا میں مدینے چلا پھر کرم ہو گیا اتنے لکھا مدینہ شریف روانگی پھر کرم ہو گیا میں مدینے چلا اے شجر اے حجر کی شمس و قمر دیکھو دیکھو ذرا میں مدینے دیکھو دیکھو ذرا اچھا بڑی گل ہے سرکار اس پہ لکھے مدینہ شریف روانگی پھر کرم ہو گیا میں مدینے چلا نقد و نقدی مدینے والے بلایا ہے پوری محفل اپنے شوق نہ ساؤنڈ چلایا ہے بہت اچھا بڑی گل ہے اللہ تعالیٰ ہو گیا جی سلام بس میں دم کر لیتا ہوں پھر سلام جی مصطفیٰ جان رحمت تیرا سلام جی سوہانی گھڑی چمکا چہرہ کا چاند اس دل افروز ساعت میں برساتا عرب کا تاجدار ملی راحت غلاموں کو یتیموں کو قرار آیا دم دم آ گیا جس طرف اٹھ گئے دم دم آ گیا بیلا ہے خدا کے لاڈلے رسول کے سلام آج زمان ہو قبول
دوستان گرامی ابھی انشاءاللہ آپ لوگوں کو دم ہوگا، دم کے بعد دعا ہوگی. جہاں جہاں تک آواز جاری ہے، کھڑے ہیں بیٹھے ہیں، اس سے گزارش ہے کہ ایک ہاتھ جو ماتھے پہ رکھ دیں اور دوسرا ہاتھ سر کے پیچھے رکھیں. بادشاہ سرکار دم کریں گے اور اس کے بعد انشاءاللہ آپ کے لیے خصوصی دعا اپنے اپنے سر پکڑ. اگر آپ نے کوئی چیز ساتھ لائی ہے دم کے لیے، یا چھوٹا بچہ یا مریض ہے تو اس کا سر پکڑنے، یا جہاں درد ہے وہاں پہ ہاتھ رکھ دیں. اگر کوئی چیز پانی یا آپ نے کوئی اور کوئی چیز دم کروانی اسے بھی اوپر کر لیں، کسی چیز کو کھولنا نہیں. ابھی دعا کے لیے ہاتھ اٹھا رہا. آمین. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. یا مالک کائنات، تیرا اور تیرے رسول کا ذکر کیا ہے. اللہ اس ذکر کو اپنی بارگاہ میں قبول فرما. ہم سب کے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اے اللہ جتنے لوگ پریشان حال ان کی پریشانیاں دور فرما. اے اللہ بالخصوص جو لوگ بیمار ہیں اللہ تمام